لسو أبناء ناتنت إرترايو ملس سالاد فرمي ناتنت ناوسيدنا ملس تدي فرن نيرو ناتنت أي موسدنان دبيل أبشان شعات ميتين تسعان حدن زي كونه يعلم من قستاد ሁለት ህግ አወጡ አንዱ ህግ ላንድ ሎክድ የሆኑ ሀገሮች ምን ማድረግ ይችላሉ የባህር በር ማግኘት ይችላሉ ድህረ ዓሰብ ኤርትራ ዝባል ሀገር የለም ላይት ኢንተርቴይንመንት كور بريسيدنتي هاجر إريتريا أنا زلنا نحسه أبنائنا سنة إرترايو أبنائنا سنة إرترا بحد حد زربا سمعوا خلقا ملس سالاد فرمي ناس سنة ناوسيدنا ملس تدي فرن نيرو ناس سنة أي موسدنان دبيل زربا نسم يسمع يتخندي جاكانو أتفينا دمتانايو يغني اللي أبشان شعات ميتين تسعان حدن زي كونه أب شان شعات ميتين سمانيان أبشان شعات ميتين سمانيان ناسنتنا بحيل تبنجا زي كونه بحقاو بوليتيكاو مجدون كان الرجاء قصوئنا تواهيلو ناي رفرندم حساب شان شعات ميتين سمانيان يتأوجن شان شعات ميتين تسعان حدن أكون المسيو ህዝቢ ኤርትራ በቃልሱ ከብዝዕወት ብጠራጠር ሰብ እኳ ተዘይ ነበረ ናይ ግዜ ናይ ሰዓት ምናልባት ነፍሱ ወከፍና እናቱ ግምት ነይርዎ ኸውን ይኽእል ኣብ መወዳእታ ግን ብሕጋዊ መንገዲ ረፈረንዱም ጌርና ከነረጋግፆ ከም ዘለና ሽዑ ተስዓን ሓደን ዝመፀ ይነበረ ተስዓን ሓደን ምስ ተረጋገፀቲ ናፅነት ብግብሪ ናይ ሕቡራት هاجرات وانا صحافي شعوز نبره فلو يلوخ سديدو اتم مسرح قالات افلكم انتس مس ابدي سابا زلو منغست تسامعكم تغوركم ودخنا محشن تباج يلن احنا ناصنتنا زخونه يكون حيلي ابز عالم دحرو خلقا اب اثيوبيا زلو منغستي كفرملنا اين زلنين تسامعنا خنا قلاطفو مسابد سابا زلو منغستي عركنان محزنان سلازخونه مسو تسامعنا حجنا صنت كنمص وي دمانتنا اينا صنت مسرح خنا قلاطفو اين دلنينا يلنا ابين قومون تزي كوينو رفرندوم كايدا يخيلنيو تباهيلو رفرندوم حبرات هاجرات هيكافلن ينتيلو نا عالم محبرسب بزتفلالي حيلتاتو خمس ساتفو غيرنا رفرندوم كنكايدينا تباهيلون تمغيتو لي يشعو ما يشعو سندات حدا بحدا خمس الراغصو تزكيمنا زنبرنا نا بوليتيكا حلافنت نزي اوانزن نزي ولدوزن ديكونه نمصاو ولدتاتون ترغوم سلازلوو ناصنتنا خا دمنا خفيلنا تقاليسنا زمصانايو ابرئس مخانو ام ناي موداتا ساعاتو بفرمان بقلمنا يزخونه يكون حيلي زي كونه بناي حزب ኤርትራ ድምጽ خرغاغص አለዎ نحنا زتكب ناصنت اب لانكاستر هاوس فرم ناصنت ወይ بخال استفلالي መንገድ ዝወሃበና ናጽነት አይንደልና በሕጋው መንገዲ ዓለም ዝፈልጦ ህዝብ ኤርትራ አብ ሙሉ ዘድምጾሉ ናጽነት ኢና እንደል ተባሂሊ ናጽነት መሲ መንግስት ኢትዮጵያ በቀረባ ይኹን ብሩሑቅ بصبوق دليات يكون باستفلالي منقدي أبز قداي زي إيد نيرو وإلي إزارة نخالف بوليتيكاو إعلامان تزي كوينو أب تاريخ زي تمركوسة حقي بلون مسلنان هلاوينان ناصنتنان بقال سنات راي زي كونا بحقاو منقدي بنا حزب إرترا مولو تساتفنت زمصنبر ببوراكي ويدما بقداس ببزغونه يكون لغسي ناي زخونه حيلي كم زي مصه دغيم كانتم بحالتم الرغغاص حما ايمسلني ድህረ ዓሰብ ኤርትራ ዝባል ሀገር የለም ድህረ ዓሰብ ኤርትራ ዝባል ሀገር የለም በብግዚኡ ስኮሜሳ እንዳጎብር እንኮስድዎ ማለት እዩ ምክንያቱ ተሳዒርካ ኣለኻ ዝምጽእ ነገር ልኡላውነቱ ዘድፍር ህዝብ ከዓ ተደሓመቐን ዝወረደ ናብ ዓለም እዩ እዚ ምሁራት ኤርትራ ጠሊሞምና እመኑኒ እቲ ጨጓር ዳንጋት ዘይተማህረ ኤርትራውነቱ ዘሕምሞ እስቲ ለሐምም ኣለሱ سود قلالو زعد دنبر كاتوم تاريخنا
ስለዚ አብይ አሕመድ እዚ ድራማ ናይ ጅጅጋ ናይ ዲፕሎማሲ ድራማ እዩ ንህዝቢ ኢትዮጵያ ኢኻ ህዝቢ ኢትዮጵያ ግን እብልዎ ኣለዉ ክንብበልኩም የብሲ ንሓይሊ ባሕሪ ኢትዮጵያ አሚን ሓይሊ ኣየር ኢትዮጵያ መልኪቱሲ ኢትዮጵያውያን እንዳቕረብዎ እዩ ሚስጥር ሓይሊ ኣየር ኢትዮጵያ ናይ ብሓቂ ሓያል ድዩ ሰዓት እዚ እቶም ኣብረርቲ በዓል መን እዮም እንታይ ዓይነት ኣፅዋር ተዓጢቑ ኣሎ ካበይ ናይ ዓዲ መፅኦም እዮም እቶም ነተን ናይ ውግእ ነፈርቲ ሄሊኮፕተራት ይኹና ሚጋት ይኹና ድዝውር ዘለውስ ናይ ብሓቂ ኢትዮጵያውያን ድዮም ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣሎ ድዩስ የለን ብውሕዱ ዋላቲ ብምሕዳር ኢህወደግ መንግስቲ ኢህወደግ ከሎ ዝተሃንፀ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዝተማለዩ ምስ ኤርትራ ድዋጋ ምስ ካልእ ዝነበረ እዚስ ኣሎ ድየለን እዚ ዝተሓብአ ምስጢር እዩ ትማል ኣብ ከደናግረና ድፈተነ ካሊእ ትረፍቲ ባንዴራ ናይ ኢማራት ዓረብ ከማን ሓኸኾን ኣብቲ ጫፍ ናይተን ኣይሮፕላናት ደሎ ሪኢኹሞ ትኾንኩም ሰማዕ ኣለኹም ብልፅግና ኣየር ሃይሉን ከተቆጣጠረ ጀምሮ ከመቶበት ኣስነሳህወት ይድብል ብልፅግና ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሙሉእ ብምሉእ ካብ ዝቆፃፀሮ መርዳሳ እዚ ጀነራል ይልማ መርዳሳ ካብ ዝቆፃፀሮ ወዲ ኦሮሞ እዩ ካብቲ ዝነበሮ ዝወደቆስ ኣተሲኤ ኣብዚ ደረጃ ዝብፅሐ የልዩ ፕሮፓጋንዳ ዝሰርሕ ኢሉ ብመጀመርያ ደረጃ ኣብቲ ምሕደራ ደቂ ትግራይ ነይሮም ኣምሓሩ ብብዝሕቲ ነይሮሞ ደቂ ኦሮሞ ነይሮሞ ደቂ ካልእ ደቂ ደቡብ ኢትዮጵያ ከዓ ብብዝሒ ነይሮም ብሞይኦም ብተመክሮኦም ብኣገልግሎቶም ኣብቲ ሓይሊ ኣየር ዝሰርሑ ማለት እዩ ኣበ ካብ ዝመፅእ ጀሚሩ ግን መሰረታዊ ሱር ነቀል ብሄራዊ ተዋፅኦ ከማና የተሓሳስቡ ሙሉእ ብምሉእ ሎሚ 100% ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብረርቱ ቴክኒሽያናቱ ኣለዉ እንተኮይኖም ብፍላይ ካብቲ ይልማ መርዳሳ ጀሚሩ ብምሉኦም ቶም ኣብ ስታፍ ደለዉ ይኹኑ ናይ በረራ ኦፕሬሽን ሓለፍቲ ናይ ዘመቻ ሓለፍቲ ገለ ብምሉኦም ደቂ ኦሮሞ እዮም ካብ ኦሮሞ ይምፅዎም እዚኣቶም ከዓ ብምሉኦም ተመክሮ ዘይብሎም እዮም ሓደ እዚ ይልማ መርዳሳ ድብሎ ተደይኮይኑ ካልኦት ከዓ ብሻምበል ደረጃ ማዕርግ ዘለዎም ሓደ ክልተ ግዜ ፍላይ ድገበሩ ተዘይኮይኖም የለውን ይድብል ኣየር ሃይሉን በፍጹም ዘረኝነት ወገንተኝነት ያጠቃው ነው ይሉ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ብምሉእ بزرنينتن وغناونتن استطاعي يا أمارنا يتقرأي تولى جامراروش بايلوتوش بماقلقل بماسادر كزالفو لأسر سدت بمدارق الراش كدرجتن ديوت وادرقوات شوالي دول دك أمحارو دك تقرأي بمولو توتالي لا فرارحو نداواردو ديسكريمينيت نداقورو كساع ندا أسروهم استفلا ليك ستات ندا أسرو كابتي تكالكم دوز يوم جيرمو إذا بمليونات دولارات وجه تجيرو تتخيلوا زنبرة جز زيف قال زخانة حيل أير إثيوبيا كابت جزية حيل سلاسي جمير خصاف حجي زنبرو زنان كبرن أوريدو لومي بمرسناريس بجنزب استجزو سعدو جيرو يوم حضروا الليل نعم النتيل نعم النتيل إيسو عشران شعاتن روسيان ريتاير بايلوتس يوم ني اس يو 20 شعاتن زبررو اندلو كاب روسيا بطروتا استغللو دق روسيا جروب 120 باراغواين كاب ارجنتينا اندمصو بغنزب تخفيلوهم لسرحو بطروتا دوصو بستفلالي تكنيكال غداي يكون وي كاب سراح تترزو استباررو كاب ارجنتينا اوراغاين جروب 120 بحالا نفرتن كومون ياك 130 ناي روسيا طروتنياتات كومون ايسو 20 شعاتن ناي روسيا طروتنياتات يوم زورون بفلاي ال 30 شعاتن ادفانس جيت مسلطن زنبره ناي ايسو 20 شعاتن ملو بملو بزبال بخالوت دق وصا مهران تتكيلو اذا مسلطن ماكل كوليج ناي حيل اير اثيوبيا باثيوبياوين نير اثيوبيا ازيم زنا زنبرم كم بعل ليفتنان جيرال أمها دستا فانتا بلاي وزت زنبرو حيل أير إثيوبيا جيرال هابت مريم ناي بلاك لايون ميدالية تشلمه أب شحن شعتميتن سبعن شعتن 7 6 من الصوماليا استقبروا وق
ናይ ሶማልያ ሰራዊት ደፊኡ ቢሉ ማእኸል መቃዲሾ ኸይዱ ቦምብ ዝደብደበ ጀነራል ተስፋይ ሃብተ ማርያም ዝበሃል ኣብቲ ናይ ኢትዮጵያ የድብለኩም ዘለኹ ታሪክ ዘለዎም እዮም እዚ ትካል እዚ እዩ እዚ ወዲ እዚ ቶታሊ ሱር ነቀር ለውጢ ገይሩ ብደቂ ኦሮሞ ከም ዝተሓዝ ገይሩ ኣሰልጠንቱን መምሃራኑም ኣብረርቲ ብዚ ሰዓት እዚ መርሰነሪ